السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي. رَبِّ زِدْنِي عِلْمًا. اللَّهُمَّ رَبِّ زِدْنَا السميع العليم
من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هل جزاء الإحسان إلا الإحسان نیکی دا سلا نیکی دے سوا اور کچھ نہیں ہے انبی حریرت رضی اللہ تعالیٰ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال اللہ کل عمل ابن آدم لہو الا الصیام فإنہ لی وانا اجزی به لوکی گھرانوں لگے جاون اونٹ بکریاں تے گائیں اسی گھرانوں لے کے جائیے حوض کوثر دا سائیں دنیا دی دولت مکدیاں مکدیاں آخر مک جاوے ساڈی دولت توحید و سنت جو جنت وچ پہنچاوے سو سواری اسیاں راضی تے کریے شکر ربانا ساڈے حصے پاک نبی آیا جو رہبر کل جہانا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام امام کائنات امام کل ختم الرسل انسانیت دے معلم آدم کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے محترم بزرگو عزیز ساتھیو نوجوان بھائیو با حیا با پردہ واجب الاحترام اسلامی ماں اور بہنوں معززات بیٹیو آج مرحا 29/4/2022 دا اور رمضان المبارک دا چوتھا خطبہ جمعۃ المبارک جمعۃ الوداع جدا عنوان نیکیاں دا صلہ نیکیاں دا اجر و ثواب کوئی مزدور مزدوری تے لگدا ہے کسی دے گھر دے اندر یا کسی دکان تے کسی مکان تے مزدور مزدوری کردا ہے اور مزدور مزدوری مکا کے آندا ہے اور جدو شام دا وقت ہوندا ہے تے مزدور اپنی مزدوری لین واسطے تیار ہوندا ہے اور جیڑا مالک ہوندا ہے نا او مزدور نو مزدوری پوری پوری ادا کر دے وے
تے مزدور خوش ہو جاندا ہے. اگر وہ ڈنڈی مار جاوے مزدور دی مزدوری دے اندر او دی محنت دے اندر 100-200 کم کر کے دے تو او مزدور خوش نہیں ہوندا بلکہ ناراض ہوندا ہے. عرش والا رب فرماندا ہے کہ میرا بندہ جیڑا بھی نیکی دا کم کرتا ہے چھوٹی نیکی کرے یا بڑی نیکی کرے کسی نال اچھائی اور بھلائی کرے خیر خائی کرے میں رب او دا اجر و ثواب پورا پورا عطا کراں گا. آو غور فرماؤ اے رمضان دا مہینہ جدے اندر نیکیاں ہی نیکیاں اور بھلائیاں ہی بھلائیاں اچھائیاں ہی اچھائیاں اور صبح شام نیکیاں کیتیاں دن رات نیکیاں کیتیاں فجر ظہر نیکیاں کیتیاں عصر مغرب نیکیاں کیتیاں عشاء اور پچھلی رات نیکیاں کیتیاں ہن اے رمضان المبارک دا مہینہ جدائیاں دین والا ہے رحمتہ والا برکتہ والا اے مہینہ سانو چھوڑ کے جان والا ہے اور زندگی دا پتہ نہیں اے رونقاں اے بہاراں اور اے نسبتاں اے قربتاں اے اپنے نال ہی لے کے جائے گا اور زندگی دا کوئی پتہ نہیں دوبارہ اے سانو نصیب ہو یا نہ ہو آئندہ کی پتا اسی زندہ رہیے یا نہ رہیے. اس واسطے آؤ اجر ضرور ملنا ہے نیکی چھوٹی ہوے یا بڑی نیکی نیکی ہوندی ہے برائی چھوٹی ہوے یا بڑی برائی برائی ہوندی ہے. اللہ پاک دا قرآن ذرا سننا نوجوانوں مسلمانوں پاک نبی غلاموں میرے اللہ کی اعلان فرما رہے نے اللہ فرما رہے فمن یعمل مثقال ذرۃ ومن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى. نیکی کرے گا کوئی بھی نیکی اللہ فرماتے ہیں ذرا برابر نیکی کرے گا خدا بھی اجر و ثواب اسی ضرورت کر دیاں گے ذرا برابر نیکی دا بھی سلا ضرور مل جائے گا اور ذرا برابر برائی کوئی کرے گا ذرا برابر کوئی بدی کرے گا اللہ پاک فرماتے ہیں اس ذرا برابر برائی دا بھی انہوں صدا ضرور مل جائے گی. اس بات فرما من جا ابل حسنا فلا شروع امثالها فرما جو اللہ دے دربار وچ نیکی لے کے آئے گا انہوں فرما ایک نیکی دے بدلے اللہ 10 نیکیاں دا سلا دے دے گا. جیڑا ایک نیکی لے کے آئے گا اللہ دے دربار وچ کنیاں ایک نیکی لے کے آئے گا. اسپیکر صحیح کرو سرفی صاحب کوئی مزہ نہیں جی آ رہا ہے سپیکر تواڈے دا اینو سیٹ کرو بالکل آواز کھینچی جا رہے ہیں. اللہ پاک دا قرآن دا اے فرما من جا ابل حسنت بلاؤ نانو کدھر کہنے من جا ابل حسنت فلہو عشر امثالہا اینا گلا کھچنا نہیں چاہیے بالکل ریلیکس کر دو اینو. اللہ پاک دا قرآن ہے اللہ فرمائے جو اللہ دے دربار دے اندر
جو اللہ دے دربار دے اندر نیکی لے کے آئے گا انو ایک نیکی دے بدلے اللہ دس نیکیاں دا سلا عطا فرما دے گا اور فرما و من جا اب اس سیئت فلا یجزا الا مثلہا وهم لا یظلمون. اللہ فرماندے نے جو کوئی برائی لے کے آئے گا انہوں سزا اتنی ہی ملے گی نا ادو تے ظلم نہیں کیتا جائے گا. آؤ ذرا توجہ فرما لے را اللہ فرماندے نے فاتاہم اللہ کوئی بٹن بٹن چھیڑو دا رہے دے فآتاہم اللہ ثواب الدنیا وحسن ثواب الآخرة واللہ یحب المحسنین. غور فرما لینا غور فرما لینا اللہ نے دنیا میں جی صلہ دے چھڑے آئے اور آخرت دے اندر بھی اللہ صلہ دے وے گا. آؤ انہیں کو کارو وفادارو عبادت گزارو اور حیا دارو روزہ دارو شکر گزارو اللہ دے نام محبت رکھن والے ہو. اللہ فرمانے واللہ یحب المحسنین. اللہ محبت رکھتا ہے نیکی کرن والے نا کد نال اللہ محبت کرتا نیکی کرن والے. کسی ٹائم بالکل صحیح ہو جاتا ہے کسی ٹائم یا قدم کھینچن لگتا ہے. اللہ فرمانے نے ہوں ٹھیک ہے اس وقت فرمایا واللہ یحب المحسنین اللہ نیکی کرن والے نا محبت کرتا ہے. اور حدیث میں پڑھی ہے آمنہ دل آم فرماندے نے آدم دے بیٹے نا ہر عمل دا ایک مقرر کیتا ہویا ثواب ہے اور صلہ جڑا ضرور ملے گا لیکن روزہ خالص میرے واسطے دن قیامت دا ہوئے گا رب دی عدالت ہوئے گی. اللہ فرمان کے بلاؤ نیکو کارانو عبادت گزارانو بلاؤ نمازیاں نو بلاؤ ہادیاں نو بلاؤ زکاتیاں نو بلاؤ صدقے خیرات کرن والے نو بلاؤ قاری القرآن نو بناؤ حافظ قرآن نو بلاؤ ہر ایک نو بلایا جائے گا. میرے رب فرمان میں فرشتے ہو اے حاجی صاحب نے انہاں نو حج دا ثواب دے دو آ عمرہ کر کے آئے اللہ دی رضا واسطے انہاں نو عمرے دا ثواب دے دو. آ جڑا نمازی ہے پنج ٹائم دیا نمازاں پڑھن والا ادا ثواب تسی دے دو. اللہ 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 اے زکات دین والا ہے زکات دا ثواب تسی دے دو. اے جہاد کرن والا ہے جہاد دا ثواب تسی دے دو. اے نفل و نوافل پڑھن والا ہے ادا ثواب تسی دے دو. اے صدقہ خیرات کرن والا ہے ادا ثواب تسی دے دو. اے ذکر و اذکار کرن والا ہے ادا ثواب تسی دے دو. اے اچھائیاں تے بھلائیاں کرن والا ہے ادا ثواب تسی دے دو. ہن رہ جائے گا پیچھے کون اور روزے دارو مبارک ہوئے تانوں. ہائے ہائے جدو واری آنیا روزے دار آنیا اللہ فرمان کے روک جاؤ روک جاؤ. اے روزے دار نے انہا روزہ رکھیا میرے واسطے انہا دا اجر و ثواب بھی میرا باپ دیواں گا انشاءاللہ ملے گا. کہو انشاءاللہ. آؤ میں عرض کرا کیونکہ روزہ خالص اللہ دی رضا واسطے رکھے آئے اس صلہ ضرور ملے گا. پورے مہینے دے اندر روزے رکھے نیکوکاراں نے نیکیاں کیتیاں افطاریاں کرائیاں سحریاں کھلائیاں پلائیاں صدقے خیرات کیتے اللہ نو راضی کرن واسطے اپنا مال دولت خرچ کیتا اللہ دے گھر واسطے مرکز خالص بن ولید دے اندر
اندر اپنا پیسہ لگایا دل کھول کے اللہ دا قرآن نیا تلاوت بھی خوب کرتے رہے. اللہ پاک دے نبی کی فرما نے میری اور تہاڈی ماں ایسا صدیقہ رضی اللہ ہو تہاڈی ماں دا نام آیا ہے رضی اللہ ہو اے روحانی ماں ہے جڑا جناب روحانی ماں نو نام ماں نہیں نہ مندا او حلال دا ہو سکدا ہی نہیں نا روحانی ماں نو ماں منو کیونکہ اللہ فرماندے ہے النبی اولا بالمؤمنین من انفسہم و ازواجہم امہاتہم نبی دیاں بیویاں ماں جی ایسا کی فرما دیا نے اللہ دے نبی نے فرمایا فرمایا دن قیامت ہوئے گا اللہ اللہ الماہر بالقرآن ما صبرت کرام البرارا اللہ اللہ غور فرما لینا نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں اللہ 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 میرے تہاڈے محبوب نبی کی فرما نے آقا فرما نے جڑا قرآن دا ماہر ہے قرآن نو کثرت نہ پڑھن والا قرآن نو محبت نہ پڑھن والا قرآن نو پیار نال پڑھن والا قرآن نو جناب کرام دے نال پڑھن والا قرآن نو میٹھی آواز نال پڑھن والا قرآن نو سریلی آواز نال پڑھن والا خوبصورت مزین آواز دے نال قرآن نو پڑھن والا دن قیامت ہوئے گا میرا رب صلہ کی دے گا معزز فرشتیاں دا ساتھ دے دے گا. اے قرآن پڑھن والے نو صلہ ملنا ہے کنہاں دا نال ہوئے گا معزز فرشتیاں دے نال کنہاں دے نال ہن کئی بابے تے بزرگ کئی میری ماما بڑھنیاں ادھر قرآن پڑھنا آؤں ہی نہیں نا اٹک اٹک کے قرآن پڑھتے نے اڑ اڑ کے قرآن پڑھتے نے دشواری دینا قرآن پڑھتے رہے اللہ اللہ انہوں دے بارے کی آخیا گیا اللہ دے نبی فرما دے والذی یقرأ القرآن ویتتطع فیہ وہو علیہ شاق فلہ اجران محبوب نبی کی فرماندے نے آقا فرماندے نے جڑے بوڑھے بندے نا اور بوڑھے بندے جنہاں دی آواز دے اندر سریلی آواز کوئی نہیں جنہاں دی آواز دے اندر ترنم کوئی نہیں سادگی دے نال قرآن پڑھتے نے اور قرآن اڑ اڑ کے پڑھتے نے بڑی دشواری دے نال بڑی مشکل دے نال اٹک اٹک کے قرآن پڑھتے نے انہاں نوں قرآن پڑھنا نہیں آتا انہاں دے بارے وچ میرے نبی فرمانے نے دن قیامت ہوئے گا فالہو اجران میرا اللہ انہاں نوں ڈبل ثواب دے دے گا. آ ویکھو کئیاں بابیاں نے قرآن پڑھیا رمضان وچ مر کے ایک قرآن ختم ہویا اڑ اڑ کے پڑھتے رہے کئی وہ نے جنہیں صرف 15 سپارے پڑھے اگے پڑھ ہی نہیں سکے زبان دے قرآن چڑھتا ہی نہیں ہائے زبان دے قرآن چڑھتا ہی نہیں ہے زبان وال کھا جاندی ہے الفاظ سمجھ نہیں نہ آدھے اللہ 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 پر ویکھ لا میرا اللہ کی آنا ہے اور تو آڑ آڑ کے پیا پڑھتا ہے میں ثواب ہی تینوں ڈبل ہی دے دیا گا. یہ ہے نیکیاں دا آنا غور فرما لینا ہر ایک چیز دا صلہ ملنا ہے لوگو جڑا بھی نیکی کرے گا اللہ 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 غور فرما لینا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما لینے آقا فرما لینے کوئی مسلمان بھائی بیمار ہو جاوے مسلمان بہن بیمار ہو جاوے کوئی رشتہ دار بیمار ہو جاوے کوئی قرابت دار بیمار ہو جاوے کوئی محلے دار بیمار ہو جاوے کوئی دوست یار بیمار ہو جاوے
کوئی مارکیٹ دا دکاندار بیمار ہو جاوے، آقا فرماندے نے رب دی رضا واسطے جڑا بندہ صبح جائے گا اس بیمار دی بیمار پرسی کرن واسطے اللہ انو اجر کی دے گا۔ فرمایا شام تک 70,000 فرشتہ او دے واسطے بخشے دی دعائی کردا رہے گا۔ کیوں بھائی؟ بیمار پرسی کرنا ہے کوئی چھوٹا جا عمل ہے؟ اے اسی انا کوئی مردہ پہ مرے میں او دے بوئے تے وڑنا ہی نہیں، اے قسم پائی ہوئی ہے۔ پاوے میرا سکا پر آئے پیو کیوں نہیں میرا پاوے، اے جی ایسے ظالم بدبخت تے بد نصیب آنے نے میں اپنے اپے دے دروازے تے جانا ہی نہیں۔ کیوں؟ میرے نال انہاں بڑی چنگیاں کیتیاں نے، ہے تینو جمیا پالیا پوسیا ظالما جوان کیتا سب کچھ، تیری فرمائشاں تے خواہشاں پوریاں کیتیاں، اج تیری شادی کر چھڈی اے، اج بیوی دا بن کے رہ گیا اے، ماپیاں نو بھول گیا اے، اللہ دی قسم اٹھا گیا نا۔ آقا فرماندے نے عام مسلمان دے گھر جاوے اور سرے سے سوال دے کہ بیمار پرسی واسطے جاوے، آقا فرماندے جڑا صبح جائے گا شام تک اودے واسطے 70,000 فرشتہ رحمت دی دعا کرتا رہے گا، اور جڑا شام نو جائے گا صبح تک اودے واسطے 70,000 فرشتہ دعا کرتا رہے گا۔ یہ بھی عمل بہت بڑا جے، انہوں معمولی نہ سمجھا جے۔ کوئی محلے دار بیمار ہو جاوے نا تے اودی خیر خیریت پوچھائے کرو، ضروری نہیں کہ پھل فروٹ لے کے ہی جانا ہے، جی رب نے توفیق دیتی ہے طاقت ہے تے لے جا، سگو ثواب ہے۔ تے جے تیرے کو پیسہ نہیں ککھ نہیں کچھ نہیں، اوویں جا کے رب دی رضا واسطے پتہ لے گیا۔ اللہ اللہ، ایک فرشتہ ملا ایک بندے نو، ایک بندہ جا رہا، اللہ پاک فرمانے نو میرا فرشتہ جی جی رب دی، فرمایا انسانی شکل بن جا، آ جڑا بندہ جا رہا ہے نا اینوں جا کے مل اور اینوں پوچھ کدھر جا رہا ہے۔ او فرشتہ انسانی شکل وچ آ کے اس بندے نو جا کے ملدا ہے، دعا سلام لین تو آنا بھائی جی کدھر جا رہے ہو؟ او مسلمان بندہ پتا کی آندا ہے، آندا میرا ایک ویر ہے ایک میرا پرا ہے، فلاں بستی دے اندر رہندا ہے، بڑے دن ہو گئے میں او دے نال ملاقات نہیں کیتی، میرا دل کیتا میں او دا دیدار کراواں، نال جا کے او دی خیر خیریت پوچھاواں۔ فرشتہ نے رب نو، اللہ نے فرشتہ نو بھیجیا، فرشتہ انہوں پوچھ رہا ہے، تے جس وقت اس بندے نے انی گل کیتی ہے تے اللہ پاک فرمانے نے میرے فرشتے گواہ ہو جا اے بندہ خالص میری رضا واسطے، او دے نال دوستی رکھی ہوئی ہے میری رضا واسطے، او دے نال محبت کردا میری رضا واسطے، او دے نال تعلق رکھیا ہے میری رضا واسطے، اونوں ملن واسطے جا رہا، تو گواہ ہو جا اس بندے نو میں صلہ کی دینا ہے، ایدے واسطے میں جنت دی گما حالو بنا دینا ہوں۔ ہاں جی ویکھو، کوئی نہ دور اسی کیوں ہویا دور، آ جدوں دے فون آئے نا اسی ایک دوسرے تو دور ہو گئے، پر فون تے مس کالاں، فون تے جناب میسج اور فون تے یہو جہی گلاں، نہیں تے اگے توڑ جائی دا سی، توڑ جا کے ماپیاں نو ملاون والے، ماپیاں نو ملاوندے سن، بہناں بھراواں نو ملن والے، بہناں بھراواں نو مل کے آوندے سن، او ویرو اے وی نیکیاں نے، اللہ دی قسم اٹھا کے علاوہ آ غور فرمائے غور نیکی، آمنا دے لال پہ کر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، محبوب رب ذوالجلال، اللہ اللہ اپنا دلال،
پوری کائنات دے سردار کی فرماندے نے؟ میرے آقا فرماندے نے اللہ اللہ ایک بندہ بنی اسرائیل دا جا رہا اللہ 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 اور شدت دی گرمی ہے جے میں آج بھی تھوڑی گرمی لگ رہی ہے نا شدت دی گرمی دا روزہ رکھیا ہے اسی طرح جناب شدت دی گرمی سفر ہے دھوپ بھی بڑی سفر ہے اس بندے نو پیاس لگی ہوئی ہے اے بندہ سوچدا ہے جے پانی نہ ملے میں تھاں تے مر جاواں گا اے جناب حلق خشک ہو گیا زبان خشک ہو گئی ہے پانی دی تلاش وچ ہائے پانی پانی لب جاوے لیکن پانی نہیں نہ مل رہا آخر کردے کردے ہاں چلدے چلدے ہاں ایک کنواں نظر آ جاندا ہے توجہ کرنا نوجوانوں مسلمانوں پاک نبی غلاموں اس بندے نو کنواں نظر آیا تے چہرے دا رنگ ہی بدل گیا کیا میں بدلنا سی کہ نہیں پہلے پریشان تھی تے جدو کنواں نظر آیا نا تے بڑا خوش ہو کے جلدی جلدی کنواں دے قریب جاندا ہے جا کے کنویں دے اندر اتر جاندا ہے کنویں دے اندر اتر گئے اس بندے نے جناب پانی رج رج کے پی لیا اللہ اللہ سراب ہو گیا رج رج کے پانی پیتا اپنی پیاس بجھائی شدت دی پیاس ختم ہو گئی اللہ اللہ تکلیف ختم ہو گئی جدو باہر آیا زبان لمبی بار کڈی ہوئی ہا کریا ساکریا لمیا لمیا ساوا پیا لیندا ہے اس بندے نے سوچیا کہن لگا جی شدت دی وجہ دے نال مینوں تکلیف ہو رہی سی نا لگدا ہے ایویں کتے دا بچے نوں وی اس پیاس دی وجہ دے نال تکلیف ہو رہی ہے میں کیوں نہ اس کتے دا بچے دے نال ہمدردی کر دیواں آخر جناب وہ بندہ دوبارہ خوہ دے اندر اتردا ہے اور خوہ وچ اتر کے نا انہیں اپنے موضع اتاریا موضع اتار کے اُتے اندر پانی بھر لیا پانی بھر کے جناب باہر آ گیا جدو باہر آیا اس کتے دے بچے نو اس موضع دے نال پانی پلا چھڑیا کتے دا بچہ پانی پیندا گیا اللہ اللہ اے جناب تو تازہ ہو گیا کیونکہ پیاس ختم ہو گئی شدت دی گرمی دی پیاس ختم ہو گئی اس کتے دے بچے نے جدو پانی پیتا اے بندہ خوش ہو گیا اے انسان زمین تے خوش ہویا عرش والا رب رحمان عرش برین تے خوش ہو گیا توجہ ہے انہیں کیتا کی ہے او کسی انسان نو پلایا سو کسی مولوی دا روزہ کھلایا سو نہیں نہیں انہیں کیتا صرف کتے دے بچے نو پانی پلایا ہے اے بھی نیکی ہے اے بھی اللہ اللہ کتے دے بچے نو پانی پلایا اللہ پاک نے ویکھیا میرے رب نو دا عمل دا پسند آیا ایڈا پسند آیا اللہ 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 میرے رب نے ویکھیا اے بندہ ہو گئے انسان ہو گئے اللہ اللہ نے کتے دے بچے تے رحم کر چھڈیا اے میں رحمان ہو گیا میں کیوں نہ رحم کراں میرا اللہ ایڈا راضی ہویا کہ اللہ پاک نے اس بندے دے سارے گناہ معاف کر چھڈے نے آج نیکی دا شلا آؤ میں عرض کراں اللہ اللہ غور فرما لینا فآتاہم اللہ ثواب الدنیا وحسن ثواب الآخرہ اللہ فرماندے نے اسی دنیا تیری سلا دینے آ آخرت جی سلا دیواں گے دن قیامت دا ہوئے گا بخاری دی روایت ہے ایک بندہ رب دے دربار وچ بلایا جائے گا اللہ فرمان گے اس بندے نو میرے کول لے کے آؤ اے بندہ آ جائے گا اللہ بلا کے کول بٹھا لین گے قریب کر لین گے اللہ فرمان گے او میرا بندہ ذرا میرے ہور قریب ہو جا اے ہور قریب ہو جائے
جائے گا. اور قصوریو سننا ذرا, کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا وا, آپ دیکھ لینا سلا نیکی دا کیویں ملدا اے. اللہ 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 قریب کر لین گے, اے قریب ہو جائے گا. اللہ اپنی رحمت دا ہاتھ اودے موڈے تے رکھ دین گے. اللہ رحمت دا بازو اودے موڈے تے رکھ دین گے. پھر اللہ پاک دو تے اپنی رحمت دی چادر اڑا دین گے. کیا ہی منظر ہوئے گا, رحمت دی چادر اڑ جائے گی جدو دو تے. اللہ پاک فرمان گے, میرا بندہ جی جی رب جی, فرمایا تو فلانے دن فلانے وقت آ کم کیتا سی, اے سوچی پیدا آئے گا واقعی کم تے میں کیتا ہے, لیکن انکار بھی نہیں نہ کرن جوگا, نہ انکار کرن جوگا ہے نہ اقرار کرن جوگا ہے. جے انکار کراں تاں وی پھڑیا جاواں گا, جے انکار کراں تاں وی پھڑیا جاواں گا, جے اقرار کراں تاں وی پھڑیا جاواں گا. اللہ فرمانے دسو میرا بندہ اے کم کیتا سی, اے آندا یا اللہ بالکل کیتا سی. اللہ فرمانے نے او تو دن دے اجالے دے اندر اے گناہ کیتا سی, اے آندا یا اللہ بالکل کیتا سی. اللہ فرمانے نے رات دے ہنیرے وچ اٹھ کے اپنے پڑوسیاں دے گھر ڈب کے انہاں دی بچی دے نال اے زیادتی کیتی سی, اے آندا یا اللہ بالکل کیتی سی. اللہ فرمان گے تو اے وی گناہ کیتا اے, اے آکھے گا یا اللہ میں کیتا اے. اللہ گن گن کے دسی جان گے, پوچھی جان گے, اے دستا جائے گا, حتیٰ کہ جس وقت میرے اللہ اودے کولو سارے گناہ پوچھ لین گے نا, اس بندے دا رنگ اڑ جائے گا, پریشان ہو جائے گا, کہے گا ہائے اللہ ہن تے میں ماریا گیا, میں تے اقبال جرم کر بیٹھا وا, گناہاں دا اعتراف کر بیٹھا وا, ہن تے میں ماریا گیا. اللہ فرمان گے میرا بندہ اور پریشان نہ تھی, او میرا بندہ اور پریشان نہ ہو. فرمایا جاجا تو دنیا تے رہ گئے, لوگاں دے عیباں تے پردہ پاندا رہو, اج میں رب وی تیرے گناہاں تے پردہ پا دینا وا. اری اے عیب چھپانا بھی بہت بڑا عمل ہے. عیب چھپانا کیوں بھائی, ساڈے کو چھپ دے دو بولو ذرا. آ جڑا مدینہ طیبہ دے اندر واقعہ ہویا, کیوں میں تھوڑا خبریں پڑھیاں نے, کیسا شرمناک واقعہ ہے کہ مسلمان تے پاکستانی ہے. جڑا جناب اللہ دے گھر دی بیت اللہ, اللہ دے گھر دی حرمت والی جگہ دی بے حرمتی کیتی نا, عزت نہیں نہ کیتی بلکہ عزت نو پامال کیتا اے. لوگو آؤ اللہ دی قسم اٹھا گیا نا, اے جہلیت دی حد ہو گئی ہے نا, دنیا داری دے پیچھے لگ گئے, دین نو بھلا بیٹھے, اللہ ہو اللہ دولت پیچھے لگ گئے, اسلام نو بھلا بیٹھے. لوگ اے دنیا دے مال پیچھے لگ گئے, قرآن و حدیث نو بھلا بیٹھے, آخرت نو بھول گئے, اپنی قبر نو بھول گئے. نہیں ویکھیا اللہ دا گھر رمضان دا مہینہ ہے, 27ویں رات ہے, اور رمضان دے مہینے وچ وی اللہ دے گھر دی بے حرمتی کیتی ہے, مسجد نبوی دی بے حرمتی کرن والے. ہن دسو میں انہاں نو کی کہواں, میں انہی کہہ سکنا اللہ انہاں نو ہدایت عطا فرما. کہہ دو آمین. اویرو گناہ انسان ہی کرتا ہے, کوئی فرشتے گناہ نہیں کرتے. اللہ اللہ غور فرما لینا, اے مہینہ رمضان دا جڑا عظمت والا برکت والا مہینہ, اللہ فرما دے او میرا بندہ تو نیکی کیتی ہے, تو لوگاں دے عیباں تے پردے پاندا رہو, اس دا صلہ میں دینا وا, میں تیرے گناہاں تے وی پردے پا دینا. اگر ایک کم کرو گے نا, قیامت والے دن بچ جاؤ گے.
بچ جاؤ گے رب دے دربار وچ. اللہ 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 آدھر غور فرما لینا. میں تو پہ کرنا رمضان دا مہینہ نیکیاں دا صلہ. اللہ اکبر اللہ اکبر. اور کیسا جناب نیکیاں دا صلہ اپنے بھائی مسلمان دے اپنے بھائی دو تے جناب ترس کھا. انسان انسان دے ترس کھائے انسان انسان دے رحم کمائے ہمدردی کرے احساس مندی کرے خوش اخلاقی نہ پیش آئے میٹھی زبان نہ بولے بلائے کسی زخمی دل دی ملم پٹی کر دے کسی دے ٹوٹے دل نو جوڑ دے اے پاٹے ہوئے نو سی دے اللہ اللہ پچھڑیا نو ملا دے اجڑے ہوئے نو بسا دے لوگوں روندے ہوئے نو ہسا دے اللہ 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 کو ڈران والے اللہ کو ڈرا دے اللہ دے عذاب تو ڈرا کر رلا دے مسلمان انسان دا دل و دماغ باغ باغ کر دے تو خوشی وچ کے ایک نو معاف کر دے عرش والا عرش برین تے اعلان کر دے گا اے انسان تو انسان ہو کے رحم کیتا ہے ہمدردی کیتی ہے اپنے دے نال بیگانے دے نال سجنا دے نال دشمن دے نال تو جناب رحم کیتا ہے تے میں نہیں تیرا رحمان کیوں بے اللہ رحمان ہے کہ نہیں. آج اگر ایک دوسرے نو معاف کران گے ایک دوسرے دے احساس مندی کران گے ایک دوسرے نا ہمدردی کران گے ایک دوسرے نا تعاون کران گے ایک دوسرے نو راضی کران گے عرش برین تے رب رحمان آپ پہ راضی ہو جائے گا. اور صلہ کی ملے گا اللہ فرمانے اولائک جزاؤہم مغفرت من ربهم وجنات تجری من تحتها الانہار خالدین فیہا ونعم اجر العاملین. دوسرا مقام اللہ فرمان یغفر لکم ذنوبکم میں گناہ ہی معاف کر دیاں گا. ایسا صلہ رب دے رہا نیکی دا فرمایا میں گناہ ہی معاف کر دیاں گا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَيُدْخِلُكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ وَمَسَاكِنَ طَيِّبَةً فِي جَنَّاتِ عَدْنٍ ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ. اور تیسرا مقام اللہ فرمانے ورضوان من اللہ اکبر. اچھی کہو آج آخری جمعہ ہے ٹلے ٹلے ہو خیر اے سبحان اللہ دی کوئی آواز نہیں آ رہی. ورضوان من اللہ اکبر اللہ نے رضا مندی میری بہت بڑی ہے اللہ دی رضا مندی انے رب راضی تے سارا ہے اتھے تے کوئی الٹی کہانی بنی ہے یہ ہے تو راضی تے ہے سب کچھ راضی کینو کہن دے یار نو سجن نو کہن دیا ہے کائنات دا یار کون ہے کائنات دا جڑا سجن ہے اللہ ہو ولی الذین آمنو اللہ ہو ولی الذین آمنو یخرجہم من الظلمات الی النور. اے عرش والا رب اللہ اپنے بندیاں دے نال اور رحمان دے بندے کیڑے نا اللہ فرمائے عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا و اذا غضب هم الجاہلون
بہاروں سلام والذین والذین یبیتون لربہم سجدا وقیاما. اے رحمان دے بندے جڑے سجدیاں وچ ڈگ کے رب نوں مناندے نے, رب مندا سجدیاں وچ ڈگ ڈگ کے ہے تمالاں پا کے رب مندا, الوڈیاں پا کے رب مندا, گھنگرو پیراں وچ بن کے تے جناب نچ نچ کے رب مندا, اے اللہ مندا ہے تے سجدیاں وچ ڈگ ڈگ کے. مومن بندہ سجدے وچ ڈگیا ہوئے رب دے سامنے گن گڑا رہا ہوئے, اللہ فرمانے ہو میرا بندہ میں تیرے آنسواں دی لاج رکھ لینا وا, تو اکھ وچ آنسو دا قطرہ میرے ڈر نال گرایا جا میں تینو معاف کر چھڈیا. اللہ تے پھر نیکی دا سلا کی ہے, پھر سنو قرآن, اللہ فرمانے وساریو, سبحان اللہ, فرمایا وساریو الی مغفرت من ربکم. اللہ نے قصوریو دوڑو دوڑو, یا اللہ کدھر دوڑیے ہوں, کئی آخن گے بیٹھے اللہ نے قصوریاں دا نام لیا, میں پوچھنا قصوری مسلمان کوئی نہیں ہے, اور قصوری مومن کوئی نہیں, مرد عورتاں قصور دے رہن والے بھی مومن مسلمان نے, روزہ دار نے, نیکوکار نے, تہجد گزار نے, پرہیز گار نے, عبادت گزار نے, شکر گزار نے. تے اللہ کیوں نہ کہے وساریوں الی مغفرت من ربکم و جنت عرض السماوات والارض اعدت للمتقین. اللہ نے دوڑو اپنے رب دی جنت وال, کیوں میں جانا جے کہ نہیں, پہلے فیصلہ کر لو واقعی, ماشاءاللہ ماشاءاللہ. اللہ سونے آندے نے جانا ہے, تے جانا بھی ضرور ہے. اللہ اللہ غور کرنا, میں نہ کیتی رب پیار لئی جنت تیار, کہو سبحان اللہ, کیتی رب پیار لئی جنت تیار, آزاد کر لے توں اللہ نال پیار, کیتی رب پیار لئی جنت تیار, آزاد کر لے توں اللہ نال پیار, اور بن کے موحد تو زندگی گزار, اللہ سائی کر دم وحدہ نال پیار. اچے اچے سونے سونے کوٹھیاں محل نے, اچے اچے سونے سونے کوٹھیاں محل نے, خدمت لئی تیرے غلمان پل پل نے, او خدمت لئی تیرے لئی غلمان پل پل نے, کھانوں تیرے لئی میٹھے میٹھے پھل نے, او کھانوں تیرے لئی میٹھے میٹھے پھل نے, کتے سیب کتے کیلا کتے امب تے انار, آزاد کر لے تو اللہ نال پیار, او کیتی رب پیار لئی جنت تیار, آزاد کر لے تو اللہ نال پیار, او بن کے موحد تو زندگی گزار, اللہ سائی کر دم وحدہ نال پیار. دعا کر اللہ توحید تے زندگی لنگ جاوے, موت آوے تے توحید تے آوے, عقیدہ توحید تے موت آوے, اور کتاب و سنت تے توحید موت آوے. اللہ دی قسم اٹھا گیا نا, میں نہ غور کر شراب تیرے پین نو تے شاید تیرے کھان لئی, او شراب تیرے پین نو تے شاید تیرے کھان لئی, ریشمی لباس تیرے گل وچ پان لئی, او سن دے پلنگ تیرے رام فرمان لئی, او سن دے پلنگ, او سن دے پلنگ تیرے رام فرمان لئی, ہار سونے چاندی دے تیرے لئی تیار, آزاد کر لے توں اللہ نال
ਬਾਦ ਤੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰ ਅੱਲਾ ਸਾਈਂ ਕਰਦਾ ਮੁਵਾਦਾ ਨਾਲ ਪਿਆਰ ਨਮਾਜ਼ੀ ਰੋਜ਼ਾਦਾਰ ਮੋਮਨ ਜੰਨਤ ਹੱਕਦਾਰ ਉਹ ਨਮਾਜ਼ੀ ਰੋਜ਼ਾਦਾਰ ਮੋਮਨ ਜੰਨਤ ਹੱਕਦਾਰ ਕੀਤੀ ਰੱਬ ਪਿਆਰ ਲਈ ਜੰਨਤ ਤਿਆਰ ਆਜ਼ਾਦ ਕਰ ਲੈ ਤੂੰ ਅੱਲਾ ਨਾਲ ਪਿਆਰ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਇਹ ਮੇਰੀ ਮਾਵਾਂ ਤੇ ਬਹਿਣਾ ਇਹ ਸ਼ਰਮਾਂ ਵਾਲੀਆਂ ਤੇ ਕਰਮਾਂ ਵਾਲੀਆਂ ਇਹ ਗੈਰਤਾਂ ਵਾਲੀਆਂ ਤੇ ਪਰਦਿਆਂ ਵਾਲੀਆਂ ਇਹ ਹਯਾਮਾਂ ਵਾਲੀਆਂ ਤੇ ਇੱਜ਼ਤਾਂ ਵਾਲੀਆਂ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਇਹ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਈਆਂ ਕਿ ਮੋਮਨਾ ਮਰਦਾਂ ਨੂੰ ਜੰਨਤ ਦਾ ਹੱਕਦਾਰ ਬਣਾ ਛੱਡਿਆ ਔਰ ਸਾਡੇ ਬਾਰੇ ਚ ਗੱਲ ਹੀ ਕੋਈ ਨੇ ਅੱਲਾ ਫਰਮਾਨੇ ਕਾਰੀ ਰਜ਼ਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੇਰਾ ਕੁਰਾਨ ਸੁਣਾ ਇਨਲ ਮੁਸਲਮੀਨ ਵਲ ਮੁਸਲਮਾਤ ਵਲ ਮੁਮਿਨੀਨ ਵਲ ਮੁਮਿਨਾਤ ਵਲ ਕਾਨਤੀਨ ਵਲ ਕਾਨਤਾਤ ਵਸਾਦਕੀਨ ਵਸਾਦਕਾਤ ਵਸਾਬਰੀਨ ਵਸਾਬਰਾਤ ਵਲ ਖਾਸ਼ਰੀਨ ਵਲ ਖਾਸ਼ਆਤ ਵਲ ਮੁਤਸੱਦਕੀਨ ਵਲ ਮੁਤਸੱਦਕਾਤ ਵਸਾਇਮੀਨ ਵਸਾਇਮਾਤ ਵਲ ਹਾਫਿਜ਼ੀਨ ਫੁਰੂਜਹੁਮ ਵਲ ਹਾਫਿਜ਼ਾਤ ਵਸਾਗਰੀਨ ਅੱਲਾਹ ਕਸੀਰਾ ਵਸਾਗਰਾਤ ਅਅਤੱਲਾਹੁ ਲਹੁਮ ਮਗਫਿਰਤਾ ਵਅਜਰਨ ਅਜ਼ੀਮਾ ਵਾਹ ਅੱਲਾ ਤੇਰਾ ਲੱਖ ਲੱਖ ਸ਼ੁਕਰ ਹੈ ਰੋਜ਼ਾ ਰਖਾ ਕੇ ਵੀ ਕੁਰਾਨ ਸੁਣਾ ਦੇਣਾ ਹੈ ਸਫ਼ਰ ਕਰਾ ਕੇ ਵੀ ਰੋਜ਼ਾ ਰਖਾ ਕੇ ਵੀ ਇਹ ਕਿਹਦੀਆਂ ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਨੇ ਇਹ ਮੇਰੇ ਰੱਬ ਦਾ ਕਮਾਲ ਜੇ ਮੇਰਾ ਕੋਈ ਕਮਾਲ ਨਹੀਂ ਜੇ ਇਹ ਅੱਲਾ ਕੁਰਾਨ ਸੁਣਾਉਣ 'ਤੇ ਆਵੇ ਨਾ ਤਾਂ ਇਹ ਸੁਣਵਾਉਂਦਾ ਹੈ ਇਹ ਦਿਲ ਖੋਲ ਦਿੰਦਾ ਰੱਬ ਅੱਲਾ ਪਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੋਮਨ ਮਰਦ ਤੇ ਮੋਮਨਾ ਔਰਤਾਂ ਇਹ ਅੱਲਾ ਵਾਲੀਆ ਬੀਬੀਆਂ ਵੀ ਇਮਾਨਦਾਰ ਮਰਦ ਇਮਾਨਦਾਰ ਔਰਤਾਂ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ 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 ਸਬਰ ਕਰਨ ਵਾਲੇ ਮਰਦ ਸਬਰ ਕਰਨ ਵਾਲੀਆਂ ਔਰਤਾਂ ਸੱਚ ਬੋਲਣ ਵਾਲੇ ਮਰਦ ਸੱਚ ਬੋਲਣ ਵਾਲੀ ਇਹ ਸਾਰੀਆਂ ਸਿਫਤਾਂ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਕੁਰਾਨ ਦੇ 22 ਸਪਾਰੇ ਦੇ ਅੰਦਰ ਨੇ ਔਰ ਤੇ ਫਿਰ ਬੀਬੀਆਂ ਦੇ ਕੱਲੀਆਂ ਬੀਬੀਆਂ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਕੀ ਆਖਿਆ ਮੁਸਲਮਾਤ ਮੁਮਿਨਾਤ ਕਾਨਤਾਤ ਤਾਇਬਾਤ ਆਬਿਦਾਤ ਸਾਇਹਾਤ ਸੈਯਬਾਤ ਵਅਬਕਾਰਾ ਹੈ ਜੀ ਇਸਲਾਮ ਵਾਲੀਆਂ ਮੁਸਲਮਾਨ ਮੁਸਲਮਾਤ ਇਸਲਾਮ ਵਾਲੀਆਂ ਮੋਮਿਨਾਤ ਇਮਾਨ ਵਾਲੀਆਂ ਕਾਨਤਾਤ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀ ਕਰਨ ਵਾਲੀਆਂ ਤਾਇਬਾਤ ਤੋਬਾ ਤਾਇਬ ਹੋਣ ਵਾਲੀਆਂ ਹਾਏ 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 ਤਾਇਬਾਤ ਆਬਿਦਾਤ ਇਬਾਦਤਾਂ ਕਰਨ ਵਾਲੀ ਇਹ ਬੀਬੀਆਂ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਘੱਟ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ ਮਤੇ ਸਮਝਿਆ ਜੇ ਵੀ ਅਸੀਂ ਹੈਗੇ ਹਾਂ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬੀਬੀਆਂ ਨੇ ਬੜੀ ਨੇਕੀ ਕਮਾਈ ਔਰ ਰੱਬ ਨੇ ਸਿਲਾ ਦੇਣਾ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਪਰੌਠੇ ਤਲ ਤਲ ਕੇ ਸੁਬਹਾ ਸਹਿਰੀ ਵਾਲੇ ਖਵਾਉਣ ਅਤੇ ਇਹ ਹੈ ਫਿਰ ਜਨਾਬ ਲੱਸੀ ਬਣਾ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਲੂਣੀ ਮਿੱਠੀ ਪਿਲਾਉਣ ਅਤੇ ਇਹ ਔਰ ਫਿਰ ਜਨਾਬ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਹਾਂਡੀ ਦਾ ਬਿਹਤਰੀਨ ਇਹਤਮਾਮ ਫਰਮਾਉਣ ਅਤੇ ਇਹ ਇਹ ਸਹਿਰੀ ਦਾ ਵੇਲਾ ਹੈ ਔਰ ਫਿਰ ਅਵਤਾਰੀ ਦਾ ਵੇਲਾ ਆਵੇ ਅਤੇ ਫਿਰ ਤੇਰੀਆਂ ਇੱਕ ਇੱਕ ਫਰਮਾਇਸ਼ਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰ ਜਾਣ ਅਤੇ ਇਹ ਹਾਂਜੀ ਇੱਕ ਆਂਦਾ ਮੈਂ ਆਹ ਸ਼ਰਬਤ ਪੀਣਾ ਦੂਜਾ ਆਂਦਾ ਨਹੀਂ ਮੈਂ ਇਹ ਨਹੀਂ ਆਹ ਵੀ ਪੀਣਾ ਤੀਜਾ ਆਂਦਾ ਨਾਲ ਦੁੱਧ ਸੋਡਾ ਵੀ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਇੱਕ ਆਂਦਾ ਬਾਬਾ ਆਂਦਾ ਫਿਰ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਸ਼ਿਕੰਦੀ ਵੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹਰ ਸ਼ਹਿਰ ਤਿਆਰ ਕਰਕੇ ਬਿਹਤਰੀਨ ਹੈ ਦਸਤਰਖਾਨ ਲਾ ਕੇ ਇਹ ਸਾਰੇ ਘਰ ਦੇ ਕੰਮ ਕਾਜ ਵੀ ਕਰਨ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਰੱਬ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਵੀ ਕਰਨ ਹੈ ਜੀ ਇਬਾਦਤ ਵੀ ਕਰਦੀਆਂ ਨੇ ਕਿਉਂ ਕਰਦੀਆਂ ਨੇ ਕਿ ਨਹੀਂ ਜਿਤਨੀ ਇਬਾਦਤ ਬੀਬੀਆਂ ਕਰਦੀਆਂ ਨਾ ਤੁਸੀਂ ਤਾਂ ਸਾਰਾ ਦਿਨ ਕੰਮਾਂ ਕਾਰਾਂ 'ਤੇ ਹੁੰਦੇ ਹੋ ਦੁਕਾਨਾਂ 'ਤੇ ਬੈਠੇ ਹੁੰਦੇ ਹੋ ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਵਾਲੀਆਂ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਹੈ ਜੀ ਸਾਰਾ ਦਿਨ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੀਆਂ ਨੇ
ਯਕੀਨ ਜਾਣੋ ਕਈ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਨੇ ਇੱਕ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਵਿੱਚ ਪੰਜ ਪੰਜ ਤੇ ਛੇ ਛੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਛੱਡੇ। ਅੱਲਾ ਇਹ ਨੇਕੀਆਂ ਦਾ ਸਿਲਾ ਦੇਵੇਗਾ? ਨਹੀਂ, ਜ਼ਰੂਰ ਦੇਵੇਗਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਆਉਣਾ ਅੱਲਾ ਕੀ ਆਂਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਵਾਦੱਲਾਹੁਲ ਮੁਮਿਨੀਨਾ, ਆ ਮੋਮਨ ਮਰਦਾਂ ਨਾਲ ਵੀ ਵਾਦਾ, ਵਾਦੱਲਾਹੁਲ ਮੁਮਿਨੀਨਾ ਵਲ ਮੁਮਿਨਾਤ ਜੰਨਾਤਿਨ ਤਜਰੀ ਮਿਨ ਤਹਿਤਿਹਾ। اللہ دن قیامت دا ہوئے گا، اللہ آواز دین گے این الصائمون، او کدھر گئے روزے دار؟ ہاں جی سارے روزے دار، این الصائمون کدھر گئے، کہاں گئے؟ اور روزہ رکھنے والے میری رضا کے لیے، مجھے راضی کرنے کے لیے روزہ رکھنے والے کدھر گئے؟ اللہ فیقومون، روزے دار کھڑے ہو جان گے، اللہ سی حاضر، ہاں جد روزے دار آ تسی سارے انشاءاللہ، تو انشاءاللہ جد سارے کھڑے ہو جان گے، روزے دار سارے کھڑے ہو جان گے، جی اللہ پاک کی فرمان گے، اللہ فرمان گے جاؤ اج تواڈے واسطے میں جنت دا دروازہ بھی وکھرا بنا چھڈیا ہے۔ جنت دا دروازہ کی نا بابر؟ کئیاں ماواں نے ਏਡੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਜੰਨਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦਾ ਨਾਂ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਂ ਹੀ ਰੱਖ ਛੱਡਿਆ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਰਿਯਾਨ। ਹੈ ਜੀ ਦੱਸੋ ਇਹ ਪੁੱਤਰ ਹੈ ਕਿ ਜੰਨਤ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਹੈ? ਕੋਈ ਨਾਂ ਹੀ ਬੰਦਾ ਰੱਖੇ ਨਾ ਤੇ ਸੋਚ ਸਮਝ ਕੇ, ਜਿਵੇਂ ਸਹਾਬਾ ਨੇ ਨਾਮ ਰੱਖੇ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤੇ ਨੇ, ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਅਬਦੁੱਲਾ ਨਾਮ ਰੱਖੋ, ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਨਾਮ ਰੱਖੋ, ਅਬਦੁਲ ਵਾਹਿਦ ਰੱਖ ਦੋਵੋ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਅਬਦੁਲ ਸਮੀ ਰੱਖ ਦੋ, ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਰੱਖ ਦੋ। ਇਹ ਨਾਮ ਮੌਲਵੀ ਜੀ ਪੁਰਾਣੇ ਹੋ ਗਏ ਨੇ, ਬਾਬਿਆਂ ਵਾਲੇ ਨਾਂ ਨੇ। ਇਹ ਕਿਹੜੇ ਨਾਂ ਨੇ? ਬਾਬਿਆਂ ਵਾਲੇ। ਹੁਣ ਨਵੇਂ ਨਵੇਂ ਨਾਂ ਹੈ ਜੀ, ਕੁੜੀਆਂ ਦੇ ਵੀ ਤੇ ਮੁੰਡਿਆਂ ਦੇ। ਅੱਲਾ ਆਓ ਮੇਰੇ ਮੋਹਤਰਮ ਗੌਰ ਫਰਮਾਓ ਨਾ, ਆਓ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਾਂ, ਫਰਮਾਇਆ ਜੰਨਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ਾ ਜਿਹਦਾ ਨਾਂ ਅੱਲਾ ਨੇ ਬਾਬੁਰ ਰਿਯਾਨ ਰੱਖ ਛੱਡਿਆ। ਅੱਲਾ ਫਰਮਾਣਗੇ ਕਿਧਰ ਗਏ ਰੋਜ਼ੇਦਾਰ? ਰੋਜ਼ੇਦਾਰ ਖੜੇ ਹੋ ਜਾਣਗੇ, ਅੱਲਾ ਫਰਮਾਣਗੇ ਜਾਓ ਆ ਜਿਹੜਾ ਜੰਨਤ ਦਾ ਬੂਆ ਏ, ਮੈਂ ਸਿਰਫ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਹੀ ਬਣਾਇਆ ਏ। ਕਿਉਂ ਬਈ ਇਹ ਸਿਲਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਬੋਲੋ? ਏਡਾ ਵੱਡਾ ਸਿਲਾ ਵਾ, ਰੋਜ਼ੇਦਾਰਾਂ ਦਾ ਬੂਹਾ ਹੀ ਜੰਨਤ ਹੀ ਵੱਖਰਾ ਹੋਏਗਾ, ਇਹ ਥੋੜਾ ਮੁਕਾਮ ਹੈ? ਅੱਲਾ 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 ਪਾ ਫਰਮਾਣਗੇ ਜੰਨਤ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਅਲੈਦਾ ਹੀ ਮੈਂ ਬਣਾ ਛੱਡਿਆ। ਹੁਣ ਜਦੋਂ ਰੋਜ਼ੇਦਾਰ ਦਾਖਲ ਹੋ ਜਾਣਗੇ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਹੁਕਮ ਦੇਗਾ ਬੂਹਾ ਬੰਦ ਕਰ ਦਿਓ। ਜਦੋਂ ਰੋਜ਼ੇਦਾਰ ਸਾਰੇ ਦਾਖਲ ਹੋ ਜਾਣਗੇ ਨਾ, ਅੱਲਾ ਕਹੇਗਾ ਹੁਣ ਬੂਹਾ ਬੰਦ ਕਰ ਦਿਓ, ਹੁਣ ਕੋਈ ਹੋਰ ਦਾਖਲ ਹੋ ਸਕਦਾ? ਅੱਲਾ ਅੱਲਾ ਗੌਰ ਫਰਮਾ ਲੈਣਾ ਲੋਕੋ, ਇਹਦੇ ਰਮਜ਼ਾਨ ਦਾ ਮਹੀਨਾ ਔਰ ਇਹਦਾ ਸਿਲਾ ਹੀ ਹੈ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਗੌਰ ਫਰਮਾ ਲੈਣਾ ਮੇਰੇ ਤੁਹਾਡੇ ਮਹਬੂਬ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਆਗਾ ਫਰਮਾਉਂਦੇ ਲੋਕੋ ਇਹ ਰਮਜ਼ਾਨ ਜਿਹੜਾ ਬੜੀ ਅਜ਼ਮਤ ਵਾਲਾ ਹੈ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਮਹੀਨਾ ਅੱਲਾ ਦਾ ਮਹਿਮਾਨ ਜਾ ਰਿਹਾ ਜੇ। ਉਹ ਵੀਰੋ ਹੁਣ ਰੌਣਕਾਂ ਖਤਮ ਹੋ ਰਹੀਆਂ ਨੇ, ਇਹ ਰੌਣਕਾਂ ਮੁੱਕੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਆਉਣਾ ਵਾ, ਆ ਤੁਹਾਡੀਆਂ ਮਸਜਿਦਾਂ ਵਿੱਚ ਜਿਹੜੀਆਂ ਰੌਣਕਾਂ ਲੱਗਦੀਆਂ ਸਨ ਨਮਾਜ਼ ਤਰਾਵੀ ਦੇ ਅੰਦਰ, ਹੰਝੂਮ ਹੋ ਜਾਂਦਾ ਸੀ ਨਾ, ਆ ਦੇਖੋ 10 ਦਿਨ ਹੋ ਗਏ ਇਤਕਾਫ ਦੇ, ਬੀਬੀਆਂ ਵੀ ਇਤਕਾਫ ਬੈਠੀਆਂ ਨੇ, ਮਰਦ ਵੀ ਇਤਕਾਫ ਬੈਠੇ ਨੇ, ਜਵਾਨ ਬੂੜੇ ਵੀ ਇਤਕਾਫ ਬੈਠੇ ਨੇ,
رب دے گھر وچ رونقاں لگیاں ہویاں امیراں ایہو جیاں رونقاں پھر نہیں جے لبڑیاں سال زندہ رہاں گے کہ نہیں رہاں گے سال بعد جاں گے اے رونقاں لبڑ گیاں میں نہ لوگ حضرت وجہ فرما لینا اللہ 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 اے صلہ روزے داراں واسطے اللہ اکبر دنیا دے وی تے آخرت دے اندر وی میں نہ ماہ رمضان اللہ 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 اے ماہ رمضان تو کتنا پیارا ہے اللہ اکبر اللہ اکبر ماہ رمضان باقی میلے چند دنان دے اے ماہ رمضان اے باقی میلے چند دنان دے رب نے چاہا تے جیون دے رہے ہن اگلے سال ملیں گے کون ہوسی اس دیارے تو آویں گا پھر جس ویلے او پچھلے سال او جنہاں نے تینوں الوداع سی کیتا اج انہاں تھی ٹر گئے کہیں او جنہاں اجل پیالہ پیتا مارو پچھلے سال انہاں کرسیاں تے کیڑے کیڑے بزرگ بیٹھے ہویا کردے سن او ذرا نظراں تے مارو اللہ دا کاری رضا پیچھے اس مرکز خالد بن ولید وچ اس مرکز وچ صفاں دے اوتے کیڑے کیڑے جوان بیٹھے ہویا کردے سن اج کئی نظر نہیں آ رہے کئیاں دے ابو نظر نہیں آ رہے کئیاں دی اولاداں نظر نہیں آ رہیاں کئیاں بہناں دے ویر نظر نہیں آ رہے اللہ دی قسم میرے بزرگ حاجی سانگ رحمت اللہ دے نظر نہیں آ رہے اور اس طرح کئی بزرگ چلے گا کئی اس مسجد دے نمازی چلے گا اللہ واللہ اللہ اور پچھلے سال جنہاں نے تینوں الوداع سی کیتا اج انہاں تھی ٹر گئے گئی اور جنہاں اجل پیالہ پیتا تے کاری رضا کہندا ہے یا رب سن منظور دعاواں یا رب سن یا رب کر منظور دعاواں تے سن ساڈیاں فریاداں آمین کہو یا رب کر منظور دعاواں تے سن ساڈیاں فریاداں جنہاں دے کول اولاد نہیں مولا انہاں نوں دے اولاداں یا رب مالی طاقت دیویں حج عمرہ کرن نوں جائیے لگتا تہاڈا ارادہ ہی کوئی نہیں ہے اللہ اللہ میں دعا کران دیا میں اللہ سارے نو عمرے تے لے جائے اب دیکھ رہا میرے محترم بھائی یاسین صاحب بھائی محمد شکیل عمرہ کر کے آئے رب دی قسم دل وچ تانگ لگ گئی ہے اور باری رضا تو کدوں ویلا آئے گا کہ تو بھی عمرے تے جاوے گا اللہ دی قسم تانگ لگیاں ہویاں نے یا رب مالی طاقت دےوے اج عمرہ کرن جائیے نالے بدنی طاقت خیری مڑ گھر آئے دنیا اندر محتاج آسانوں نہ کسی دا کر دو دنیا اندر محتاج آسانوں نہ کسی دا کر دو آپے کم سواری ساڈے تے رحمت کری نظر تو ساری عمر لنگاری
رات گناہ اندر ساری عمر لگائی اور کسی نو آس عملاں دی پر سانو ہے آس الہی سو واری ایسا توبہ کیتی دو سو واری بنی پھر بھی اسی ہاں توبہ کر دے یا رب ساڈی منی اللہ اللہ مڑ مڑ اسی ہاں توبہ کر دے ہو گیا بیت بارے چھڑ دے نائی اے مولا بخشن ہارے جے تو سانو بخشن نائی اسی رو رو عرض سنائے اور کوئی بوا دس دے سانو اور جس دروازے جائے سانو رحمت ٹھاٹھ اپنی وچ کہہ دے جاؤ کسوریو میں بخشیا تو سانو ویرو اے جے نیکیاں دا سلا اس واسطے آؤ اج وقت ہے تھوڑے جے دن کنے دن بھائی کوئی پتا جے کئی آنے انتی ہو جا من میں نہ اللہ پورے تی ہو جا ہولی آخ ہے جے اللہ تی پورے ہی کر دے اللہ سنیا رمضان دے تی روزے پورے کر دے اللہ تاں کے نیکیاں ہور کر لئیے اٹھو اج ویلا جے رمضان دا آخری جمعہ جے جمعہ تل ودا اور ایدے اندر جتنا کتنا رب دی راہ وچ خرچ کرو گے نیریاں نیکیاں ہی نیکیاں جے اللہ دی قسم اے سنہری موقع بار بار نہیں جے لبنے اے وقت بار بار نہیں جے لبنے اے گھڑیاں بار بار نہیں جے لبنیاں اٹھو ذرا میرے بھائیو اٹھ کے خود چل کے آؤ تسی دو میں ٹھہر نہیں جاندے ہاں اٹھو ذرا اٹھو آپ آؤ ماشاءاللہ تو نیکی دا ثواب بھی آپ ملے گا جدو خود چل کے آؤ گے نا اگے آؤ گے نا خود چل کے آ کے دو گے نا اللہ دی قسم اٹا گیا نا وا ادا اجر بھی بہت زیادہ ملے گا میرے محترم بھائی محمد شہزاد بھیڑیاں تو تشریف لیا ماشاء اللہ مسجد خادم نے ماشاء اللہ ہم سائے انہوں نے محنت میری خدمت ماشاء اللہ کی اللہ قبول فرمائے اٹھ کے ساتھی جنہیں آؤ گے نا جتنا خود چل کے آؤ گے میں عرض کر رہا میرے محترم بھائی محمد سراج بیٹیا تو تشریف لے آئے نے اللہ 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 میرے محترم بھائی سلاد سلامت دوستوں اج دا اے پروگرام ضرور ملے گا اس وقت میں چاہنا وا اللہ دے گھر ماشاءاللہ ماشاءاللہ میرے محترم بھائی